السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ مرچی شمئے واسطہ ما آرتا یک باز فیمسیں گلے دوچ بانک کریمہ۔ اے جیگے توکا بھی گل مانے، پندولا بھی گلے مانے۔ چیا کہ مزنیں دوچے پمیشا گوشانانی توکا ہشت یا 10 ٹک مان کننتے۔ اشی پٹ دامن باز خوبصورتاں، گلش مانے۔ ویڈیو چارگے ساتھ ساتھ اگر شما منی چینل توکا نیو اے تو منی چینل سبسکرائب بکنے۔ منی ویڈیوزانا زیادہ سے زیادہ لائک بکنے اینڈ شیئر بکنے۔ بانک کریمہ یک انچیں دوچے کہ باز جلدی فیمس بوتا اور باز زیادہ اشیرا پاپولرٹی ملتا، لیکن اشی دوچگے طریقہ بھی باز مختلف آ۔ اشی چہ ساریا جو ما ویڈیوزانی توکا شیئر کتا، اگر غور بکنے گڑا کمو چینج ایں اشی چہ۔ بیسیکلی اشی پر آ دوچن چہ کمو چینج ایں۔ اینڈ تک ما اشی کلیئریں فوٹو نا شیئر کنگا اوں تاکہ شمارا کلیئرلی دوچ سمجھا بیتیں۔ اور اشی علاوہ اگر شما اسکرین شوٹ کنگ لوٹے گڑا ایزیلی شما اسکرین شوٹ کنگ کت بھی کنے۔ اگر ما اے دوچے پرائز ءَ ہائی لائٹ بکنی تو اشی پرائز باز ڈفرنٹ ڈفرنٹ آ۔ یعنی کہ دوچ صاف نیا، ہمیشانی کرا من جست کتا 35,000 گوشتگے، یعنی 35,000، 35,000 ایں۔ اور آئی علاوہ 45 گوشنتے بلیدہ و تربت نیمگا، بلے دامن و گوشانی ٹکاں بے نہ کناں۔ مرچی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، دعائانی توکا یاد بکنے۔ Thanks for watching, thanks for supporting. اللہ حافظ۔